بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ اچ اساں تہاکوں ݙسیسوں کہ لیٹ سبزی اساں جیڑھا نا کاشت کیتی ہاسے، ہوندا تاں لک ہے تے ڄل تے ݙکھینوں، اساں اوکوں ڈھئی پئے ݙینوں۔ ڈھئی دی صورت اچ اساں تہاکوں مزید معلومات ݙینوں۔ اے ݙیہدے پئے تساں ہک سائیڈ توں ڈھئی ݙتی ویندے، اے کدو شریف تے توری رہی ویندے۔ ہوندا تاں لک آلی ڳالھ ہے، لک ہووے تاں جیڑھا نا اے سیٹ تھی ویندے، نہ ہووے تاں اے تساں ݙیہدے پیو کہ سارا جوان ڈھئی ݙیندا ودے مزید، تو ڄل تے انہاں کنوں معلومات گھندوں کہ کیا صورتحال ہوندی ہے۔ ماشاءاللہ پھل پھل وی چائی ودی ہے۔ اے ݙیہدے پیو تساں، اے بالکل VIP پھل شل شروع کریندی پئی ہے۔ السلام علیکم گودا، کیا حال ہن؟ ٹھیک ہے وے؟ سلام بھائی۔ کیا حال ہن سوہݨا؟ ارے ٹھیک ہو؟ سݨاؤ حال سݨاؤ، لیٹ سبزی دی کیا صورتحال ہے؟ سبزی تاں اے کیا کریندے پیو؟ ڈھئی ملدی پئی ہے یار۔ اچھا، اے ڈھئی ݙیندے پیو؟ جی ہاں۔ ڈھئی دی، اچھا، اے ڈھئی ݙے تے ولا اے ان توں کھنڈ ویسے اس؟ جی ہاں سئیں۔ اے وچ تساں اے ڈھئی ݙیوݨ دا مقصد کیا ہوندے؟ ایندا مقصد اے ہوندے جو اپݨا اے ولی چلی نہیں ہوندیاں۔ اچھا۔ جیڑھا پودا لڳدے او ڳلدا نہیں۔ اچھا۔ ٹھیک رہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، اے ولا ہک سائیڈ کول ݙتی ویندے تے ولا ݙوجھی سائیڈ کول ݙیسو ولا؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، ایندا ہوندا ہے لیٹ سبزی دا کوئی چانس شانس بݨ پوندے؟ جی ہاں، جی ہاں، بݨدا ہے چانس۔ اچھا۔ لڳ پوندے سئیں چھکے ہن۔ اچھا۔ ہاں۔ نہ لڳے تاں جند چھٹی۔ نہ لڳے تاں پھر محنت تاں صحیح کیتی، اللہ سئیں ݙیسی نا۔ ٹھیک ہے، صحیح ہے۔ اللہ کو پورا نہیں ہے، اللہ ݙیسی رو۔ بالکل سچ ہے۔ بہترین ہے مال۔ صحیح، صحیح۔ اچھا، اے ݙس میکوں، ایکوں چوکھے پاݨی لڳے ودن؟ ایکوں پاݨی چار لڳے پئے۔ تقریباً چوکھے لڳسن تے پھل چاوݨ پئے ویسن، اپݨا ایہو سبزی چاوݨ پئے ویسن۔ سبزی تاں لڳدی پئی ہے سئیں۔ سبزی لڳی پئی ہے؟ جی ہاں۔ اچھا۔ اے لڳیاں پئن۔ اچھا، پھل پھل اے چائی پئن؟ جی ہاں۔ ٹھیک ہے، مطلب تھوڑی تھوڑی لہندی پئی ہے۔ لتھی کائنی، ہاں، لڳی پئی ہے۔ اچھا، لڳی پئی ہے شروع تے۔ ہفتے کھن تے لہہ پئے۔ اچھا، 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 چلو ٹھیک ہے، ٹھیک۔ بھلا مطلب اے چنڳی روزی ݙے ویندن، وگھا ہے؟ سوا وگھا ہے۔ سوا وگھا ہے۔ چلو۔ انشاءاللہ۔ اچھا، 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 سوا وگھا۔ انشاءاللہ سئیں ݙاڈھی روزی ݙے۔ اچھا۔ کیا اوسط ہوندی ہے ایندی؟ کیا حساب کتاب ہوندے؟ اے ڈل دا حساب ہوندے، کیا دا حساب ہوندے؟ اے سئیں پیکٹ ہن، 5 کلو دا ہوندے شاپر۔ اچھا۔ ولا دھڑی دے حساب وی کم دے۔ ٹھیک ہے۔ ریٹ چنڳا ہووے تاں 500، 600۔ ٹھیک ہے۔ گھٹ ہووے تاں بھلا 300-400 روپے وک پوندے۔ حساب نکلدا رہ ویندے۔ گھر دا حساب یعنی کہ روز دا نکلسے پیا۔ نکلسے پیا انشاءاللہ۔ چلو ٹھیک ہے، ماشاءاللہ۔ کرو، کرو اپݨا کم۔ بہترین نکل۔ ٹھیک۔ اے تساں ساری صورتحال سبزی دی ݙیکھ گھدی، مزید اے پھل جیڑھے نکتے پن، اے وی ݙیہدے پیو، توری وغیرہ وی تھوڑی تھوڑی لڳی پئی ہے، ڄل تے تہاکوں ݙکھیندوں۔ اے ݙیہدے پیو، اے توری لڳی پئی ہے، پھل شروع کر ݙتس، پھل چائی پئی ہے، مزید وی تہاکوں ݙکھیندوں۔ اے ݙیہدے پیو، اے وی لڳی پئی ہے۔ تے ݙیکھو انشاءاللہ کیا صورتحال نکلدی ہے۔ تے ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک فالو لازمی کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ آوݨ والی ویڈیو بروقت تہاݙے کنے پڄدی رہے۔ اللہ حافظ، وسدے رہو تے ہسدے رہو۔